اے ریڈیو زرگوات ایں۔ قصہ بندات اے رنگ ءَ بی۔ پروفیسر ءِ گوشگ ہمیش انت کہ در کسانی ءَ من ءَ تاک ءُ دیوالانی سیاہ کنگ ءِ جوزہ گون بیت۔ اول سرا کہ ما الپ ءُ بے ءِ نویسگ در برتگ ءَ، گڑا منی شتریں تاک ہمے دیوال بیتگ انت کہ من اشکرے زرت ءُ دیوال سمبہینت۔ تاں مردم سیل کنان ءَ بہ گوزاں، پدا کہ من زبان ءُ آئی ءِ ربیت در برتاں، گڑا وتی ہیال ءِ منت ءَ برے درچک پیرزالے کت ءُ گپ ءَ پرمات، برے بوجیگے ءَ گپ ءَ پرمات، داں وتی سپر ءِ ہال ءَ بگوشی۔ من جست کت، تو ہمے ہاتر ءَ نبشتہ کن ئے تاں کسے بزانت اے دنیا چی یے یا زندمان چون گوازینگ بیت؟ ایشی ءِ پسو ءَ آئی ءَ چو گوشت، من کہ اول سر ءَ بندات کرتہ، منی دل ءَ چشیں ہچ رنگیں واب ءُ موسمے نہ بیتہ کہ منی اے سیاہ کرتگیں تاک مردمانی نصیب ءَ بہ شامینیت ءُ راہشونی ءِ کار ءَ بہ کنت۔ من ترا پیسرا گوشت کہ منی کار ہمے بوتگ کہ چیزاں آ زندگے باں کہ مرتگیں لوز دپ ءَ بدیاں داں آ وتی گپ ءَ بجناں۔ کسانی ءَ چہ من انچو جیڑتہ۔ سہب ءَ کہ کانچ ءِ کوپ ءِ تہا چاہ وارتگ ءَ، من ہر روچ جیڑتگ ءَ کہ اے کوپ ءُ پیالگ اگاں گپ بجن چی گوشی؟ من رندا زانتگ کہ فکشن ءِ تہا اے کار ءُ کرد چیدگی ءُ ایلیگوری گوشگ باں۔ من کدی ہم چشیں گت ءُ گمان نہ داشتگ کہ مردماں سر سوج بکناں۔ اے لبزانک ءِ کار ہم نہ انت۔ آ کہ است، آ ساچشتے نہ انت، آئی ءِ بارہ ءَ وانوک ءُ مردم پیش ءَ زاناں، سرپداں کہ گژنگی ءُ ایندگہ جیڑہ چونیں تماشا کناں۔ ما زندمان ءَ وتی نیمگ ءَ سمبہینگ ءِ جہدے کرتگ کہ باید دریا چشیں چیزے بہ بی، بیگاہ مردمے بہ بی ءُ وتی ہما گپاں بکن کہ چدو پیسر ما اش نہ کرتگ۔ ما مہر ءُ دوستی ءَ ایوک وپا ءُ بدوپائی ءِ ربیتی پیمیں چیزے سرپد نہ باں۔ ما گوشاں مہر بی، گستائی ہم بی، بلے مرگ ءُ وتکشی ہرجاہ مہ بی۔ نئے کہ دگہ زہر ءُ سمی ءِ ورگ ءُ وتا کشگ مہر ءِ نام انت۔ من کدی ہم وتی کسانی ءِ دوستدار کہ رندا آیاں سیر کرتہ یا دگہ ملکے ءَ شتگاں، جاہے کہ دچار کپتے، کدی ہم نہ گوشتہ تو شر نہ کتہ، بلکہ باز بر ءَ ما دیستگ ءُ بے توار ءَ گوستگاں کہ من ترا نوں نزاناں، تو وتی چک ءُ مردماں وش بہ۔ من کدی ہم نویسگ ءِ وہد ءَ چو نہ جیڑاں کہ ایشی ءِ ارزشت چی بی۔ من بس چیزے جیڑگ ءُ سازگ ءِ جہد ءَ باں، چو کہ ہدا وتی آزماس ءُ دنیا ءِ سازگ ءَ پد چنچو وش بیتہ کہ بچار من چونیں زیبائیں موسمے آباد کرتہ۔ نئے کہ من باندات ءُ انسان ءِ بارہ ءَ چشیں کارے کنگ لوٹاں کہ باندا آ ہمدا وتا قیز بکن۔ فکشن پگر ءُ لیکہی ءِ دیما آرگ ءِ نام نہ انت۔ من ساچشت ءِ تہا ہم ہمے جہد کناں کہ وانوک ادا وتا آزات سما بکن۔ قصہ ءِ لبزانک بیتگیں چیزانی جوڑینگ ءِ نام نہ انت، بلکیں نہ بیتگیں دنیا ءِ سازگ ءُ پدا آئی ءِ چارگ ءُ تماشا کنگ ءِ نام انت۔ من پمشکہ کتہ کاری ءُ تجربت ءَ چہ نہ ترساں۔ من زمانگ وتی وانوک ءِ ہیال ءَ نہ داراں کہ آئی ءَ چونیں چیز دوست بیت۔ من ہمائی ءِ تب ءَ بداراں ءُ وتا بکشاں، گوں من چون نہ بیت۔ من وتی کسہانی تہا ہمے چارگ لوٹاں کہ پیشی ءُ کچک مئے بارہ ءَ چی جیڑاں، یا یک نوکیں انسانے وتی ہلک ءُ بازار ءَ چون گندیت، گندگ لوٹیت، آئی ءِ واہگ ءُ ارمان چونیں باں۔ اشانی زانگ ءَ پہ من ءَ آیانی باتن ءَ روگ ءُ چارگ کپی۔ من چاہ ءَ را گٹے گپت ءُ پدا جستانی گرنچ بوجان کتہ۔ پمشکہ مردم گوشاں کہ تو پہ وتا نوشتہ کن ئے۔ انچیں دنیا ءُ میتگ انسان سازے کہ آ مئے رنگ ءُ چارگ ءَ نہ جناں۔ مردم راست گوشاں۔ لبزانک وتی پکر ءُ لیکہ ءَ دروشم دئیگ ءِ نام نہ انت، بلکیں ہیال ءُ گمان ءِ نقش سازی لبزانک ءِ نام انت۔ من وتی تب ءَ گوں زوراکی کرت نہ کناں، من ءَ نبشتگین ءِ نویسگ وش نہ بیت۔ من بتگر ءُ تاککارے نیاں کہ بس لنٹ ءُ دستانی منت ءَ چیزے بکنت ءُ بگوشی۔ اندر ءِ دروازگ ءَ پچ کرت مکن۔ من مدام کہ چیزے گنداں، آ مردمے بی کہ میتگے، جنگلے، گیابانے یا مہر ءُ جنگے، داں وتی جوزہ ءُ سسا ءِ بار ءَ اوداں ہوار مکناں، آ من ءَ ہچ رنگ ءَ دوست نہ بیت۔ من کہ درچکے یا بندیں لوگے گنداں، منی ہیال ہمے چاری کہ ادا پیسرا کئے بیتہ، کئے نشتہ، پرچا نشتہ، آئی ءَ چی جیڑتہ۔ یا اے درچک ءِ ساہگ ءَ یا اے لوگ ءِ تہا چی بیتہ، ہمیشی ءَ گوں منی کسہ بندات ءُ بنشت ایر بیت۔ پدا اے لوگ ءُ درچک لس درچک ءُ لوگ نہ باں۔ فکشن ہم چو شئیر ءِ پیما جہانگیریں درشانی یے کہ ہر کسی اوداں بہر ءُ ونڈ گون بیت۔ من پروفیسر ءَ جست کت کہ تو چون نویسے؟ آئی پسو دئیگ ءَ پیش وتی کیسگ ءَ چہ کاغذے کشت ءُ چیزے نوشتہ کرت، پدا کیسگ ءَ مان کرت۔ اے وڑا انی تو دیست ما دیریں وتی ما ہیالاں گدارے جیڑگ ء آیاں۔ ہر جاہ کہ رواں منی ہمراہ ایوک آیانی گپت و گالاں نبشتہ کناں داں رندا پراموش اش مکناں۔ ما گدار و آزمانکاں انچو تاکاں دیما نہ کناں و نبشتہ کنان نہ باں، بلکیں اول سرا ما آئی ء وتی سسا و وابانی تہا جیڑاں، ہموداں چہ واقعات کسہ ء دروشم ء گران باں۔ ہمے کہ ما سرپد بیتاں کہ گدار سرجمیں نی تاکانی سرا آئی ء نبشتہ کناں۔ اے چناہا بچارے دو کار ء۔ رندے کار کہ ما آئی ء تاکانی سرا نبشتہ کنان باں، ادا منا آئی ء تچک و راست، ساپ و سلہ کنگ ء ہم موہ رسیت۔ من شہر ء چہ گیش کلگ و کوچگ ء زند نویسگ ء گیش سکین ء داں۔ یکے وشی کہ من مزن وتی بلک ء گورا بیتاں، بلک منی و شہر ء بیتہ، بلے آئی گد و پوشاک، رنگ و داب گیابانے بیتگ۔ من آئی ء پساں پہ بیگاہ کاہ گپتگ و آورتہ و وابی گولی۔ منی بلک کہ داں شہر ء اتکہ، آئی ء پدا واب نہ اتکہ۔ آئی ء ہمے وابی گولی وارتگ و وتی زند ء روچ کم کرتگ۔ من سنگتے است۔ من مدام آئی ء گوشاں کہ من بیگاہاں جنگلی ء ور، اوداں بس یک دو لوگ بہ بی، ڈگارے بہ بی، کور و شیپ بہ باں، ما ہمود ء ننداں و جیڑاں کہ ادا مردم چون وپساں، مہر چون کناں، اشانی گپ و ہبر چونے باں۔ ہمے من ء نویسگ ء پرمایاں، گڑا من اے وڑیں جاہے ء نوک وتی ہیالانی تہا زندگ کنگ ء جہد ء کناں۔ پروفیسر ء گوشگ ہمشی کہ من پیشا چہ چو نہ جیڑاں کہ منا گدار ء تہا چی پیش دارگی۔ اناں، چو بیت نہ کن۔ بچار مانا رند ء چیزے۔ اگاں ما سرا چہ مانا ء دمب ء بتچاں، گڑا ما ہیال و واب دوئینانی ساچان ء چہ زبہر باں۔ ما مردمے گنداں، آئی ء گوں ننداں، گپ و تران کناں، نوں ما گوشت کنیں کہ چونیں مردمے۔ اگاں کسے پیشا چہ بگوشی اے مردم ایش و پلانے بیت و کن، بلے آئی ء بارہ ء ما وت سسا کناں، نوں وتی گپا کناں کہ من ایشی ء چون سما کناں۔ گدار و آزمانک ہم ہمے رنگیں ساچشتاں۔ یکبرے من نبشتہ کاراں نبشتہ کار بواناں و بزاناں۔ لیکہ ساز و پگر ساز ساچشت ء چہ پدیں چیزاں۔ من کدی ہم نہ گوشاں کہ اے ساچشت ء من پمشکہ نویسگ ء آں کہ ادا من پلان لیکہ و شاہزانتی پیش دارگی ایں، بلکہ من نویسگ ء وہدا لیب کنگ ء باں۔ پدا من لیب ء پیشی لیبانی ربیت ء چہ جتا کنگ ء جہدے کناں۔ داں منی وانوک ء اے سما مہ بی کہ آیاں اے لیب پیسرا دیستہ یا ہئو، اے لیب انچو کنگ بی، بلکیں ما گوشاں ہا بگوشاں، اے چونیں لیبے؟ چوشیں لیب و بیتہ، بلے اے رنگ ء ہم آئی ء کنگ بی ما سما نہ کرتہ۔ بلکہ باز براں من چو ہم گوشتگ کہ منی کارست کہ چیزے کنگ ء باں، آ وت نہ زاناں کہ پرچہ ما چو کنیں۔ منی گداری ء تہا زرینہ وتی مرد ء جست کن، زاناں پرز ایں ما بہ وپسیں؟ ما چیا وپسیں؟ ریاض پسو ء چوشی انچو ایدگہ وپساں، ما ہم وپسیں۔ ما چوشیں زبریں لذتے سما نہ کنیں، اے لذت ء ہیال مارا وہد ء بکشاتگ۔ ما وت ہم منی ہیال ء پمشکہ چو کناں کہ دگہ کار نیست۔ ہمیشی ء تہا ما کمے وتی ابیتکی و ملوری ء کم کناں، دگہ ہچ نیست۔ زرینہ گوشی کہ ما وپسگ ء پد گیش ابیتک و ملور باں، گوشی منا اے کار کنگی نہ، پرچا مکو۔ درشان داب ء بارہ ء چی گوشے؟ من کہ پروفیسر ء اے جست کو، آئی وتی دریگ ء نیمگ ء چارت کہ ڈن ء جمبراں بستگ ء و مرگے دریگ ء دپ ء نشتگ ء ہمینگو چارگ ء۔ ہر کارستے، ہر پژدری ء وتی درشان دابے بیت۔ چنائی ء اسلوب کمے آئی ء مانا منی اے گپاں گوں نزوک باں۔ اے وڑا عربی ء ایشی ء یک معنی داریں سر یا یک و ٹک، چو کہ ما گوشیں کہ یک و ٹک پلانی ء یا اے توار پلانی ء بی یا وتی رنگ و دابا چہ زانگ بی کہ پلانی ء۔ منا ہر مردم جاگہ وت جتا یک رنگی ء گوں گندگ کئیت۔ من آئی ء ہما رنگ ء کہ جیڑگ ء پرمائی، ما آئی ء ہما آئی ء داب ء زیراں۔ من یک درشان دابی سر گزران نہ کناں۔ درشان داب ایوک سربری رنگ و روگن کنگ ء کارے نہ انت، بلکہ کارستی ء اندری پگر و وسواساں، آئی جیڑگ و سساہاں، چون روت، نندی، گپ جاں، ہیال کاں، ما ہمیشی ء ہر جاہ ہر کارست ء تہا جتا گنداں و سما کناں۔ ہر کسہ وتی جتائیں درشان دابے کاری، پرچا کہ ہر انسانی وتی جتائیں ستک و وشمنی انت۔ ہمے رنگ ء ما تکنیک ء، ما پیسرا نہ جیڑاں کہ کجام تکنیک کارمرز۔ تو بچار کہ بس یہ دو سوارے روگا ہیں، میتگے پیرزالے درا بی کہ دگ پلو ء نشتہ کنر یا دے چیزے با کنگ ء۔ نی ندکار ء چماں آئی ء ہنچیں ہورا ء درا بی کہ بس ہما سما کنتے۔ من انی اے رنگیں کارستاں ہمانی جندے زبان ء گپ ء پرمایاں۔ چریشی یکے کسہ ء ستک و باوری مانی، دومی چو کنگا چہ ہما گپ و واقعات ہم دیما آرگ باں کہ نبشتہ کار ء گوشگا چہ دیما نیاں و پدا اثر ہم کم بیت۔ بلے پیرزال ایوک منی ہیالانی موسم بیت۔ آئی کدی ہم وانوک چو موانی کہ بلکہ چوشیں واقعاتی بیتہ ہما زرتگ و ندکارا نوشتہ کرتہ، اناں۔ پہ منا واقعات ایوکا ہمشی کہ آئی گندگا پد منا سما بی کہ ایشی رنگ و دروشم تہا کسہ ئے است۔ کجام آں ایشیا و نزاناں، بلے من آئی ء زند ء سپری ء کاران و رہادگ کناں۔ پروفیسر سگریٹ باز کشی۔ آئی چماں چہ برے برے من ء سما بی کہ تریاک وارت، پرچا کہ ہمینچو آئی سگریٹ نہ مری، ہمینچو آئی چاہ ء پیالگ ہم ہالیک نہ بی۔ برے برے گپ ء تہا اے چم نز بنت و گپ ء ہم اشکرت نہ کن۔ من کہ جست کنان بیتگاں، برے برے و انچو جاہ سرتگ گوشئے کہ نندگی جاہ ء واب بی۔ ببکش من تئی گپ اش نہ کرت۔ پروفیسر ء دست ء سگریٹ پردگے آئی لنککاں بسوچی۔ آئی ء پر چنت و من نیمگ چارت، آئی چم ہمے رنگا اتاں گوشئے کہ نندگی جاہ ء منی بارہ ء جیڑگا بہ بی کہ ایشی ء چونیں کسہ ء بکناں۔ ما انی آئی لوگا نشتگیں، من ء دو روچ ء ادا دارگی انت۔ لبزانکی تاک امروز ء شونکار ء من ء گوشتگ کہ اے مرد ء گپاں نوشتہ بکن و دیم ء تاک ء ما ہمیشی ء نام ء کناں۔ من آئی ء لوگ ء داشتہ، آئی ء ماں دنیا ء کس نے، ایوک آئی ء سیاہ تابیں زنڈیں جنینے داشتہ، ہما ایشی ء چلوپگی کاراں کن۔ آ اے وہدی کنور جاہ ء اوشتاتگ و رزان ء شودگ ء انت۔ ما کہ اے بان ء نشتگیں، ادا آئی ء کمپیوٹر ء کسانیں کباٹے کہ کتاب رد و بند ء سرا ایر انت۔ آئی ء لوگ شہر ء چہ کمے گستا انت، چہ دو بان ء و یک چلے، لوگ ء پشتی نیمگ ء گلاب و یاسمین ء پل انت۔